اس عقیدے سے زندہ رکھے، اس عقیدے سے موت عطا فرمائے، مرد وقت کلمہ طیبہ نصیب فرمائے، سونا نبی دی پاک زیارت دے نال مشرف فرمائے۔ اللہ تعالی محترم و مکرم عزت ماب جناب معروف تصور حسین صاحب المعروف نمبر دار صاحب عمر خضر عطا فرمائے، اللہ دے گھر دی خدمت کردے، اللہ تعالی خطیب صاحب عمر خضر عطا فرمائے، اللہ تعالی امام صاحب دا سایہ عطا پایا جس سارے سر دے اوتے تادیر قائم ہوئے فرمائے۔ میرے برادر محتشم بھائی محمد عکاس خان سیانوی صاحب اللہ تعالی انہاں نوں لمبی زندگی عطا فرمائے، دعا فرماؤ میرے برادر محتشم محمد الیاس سیالوی صاحب اللہ تعالیٰ انہوں نے بھی عمر خضر عطا فرمائے، جتنے احباب دور دراز کو نوجوان تو نوجوان بزرگ جتنے بھی تشریف لے کے آئے ہو اللہ قدم قدم دے اوپر برکات نصیب فرمائے، جنہوں نے میلاد ذوق نال سنیا اللہ انہوں کا بھی قبول فرمائے، جنہیں بے ذوقی دے نال سنیا اللہ انہوں نے توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ مصطفیٰ جانِ رحمت۔